ناظرين آپرڪوٽ جي ڪچي مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا ضلعي شڪارپور جي مختلف ٿاڻن جي پوليس نفري جو S S P Shikarpur Irfan Samoon جي هدايت تي ناپرڪوٽ جي ڪچي ۾ ڏوهارين خلاف مبينا ڪارروائي ۾ پوليس جي مبينا فائرنگ ۾ 20 لک انعام يافته ڌاڙيل ايس پي تيغاڻي مارجي ويو آهي جڏهن ته نواب تيغاڻي کي پوليس پاران زخمي ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. ناظرين ناپرڪوٽ جي ڪچي مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا ضلعي شڪارپور جي مختلف ٿاڻن جي پوليس نفري پاران S S P Shikarpur Irfan Samoon جي هدايتن تي پوليس جي مبينا ڪارروائي ۾ گهربل جوابدار 20 لک انعام يافته ڌاڙيل ايس پي تيغاڻي کي مارڻ جي دعويٰ ڪئي آهي جڏهن ته نواب تيغاڻي کي زخمي ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.